myself. No, I need to get some help. Hoping you could save me, baby. Put our pictures on the shelf. Swore I'm over you, oh well, it's not that easy. Waking up in this place all alone. Staying up night and day on the phone. I need me to be whole again. اڄ مان توهان کي اهو سيکاريندس ته ٽيبلز ڪيئن وجود ۾ آيون يا ٽيبلز کي آسان ميٿڊ سان ڪيئن ٺاهي سگهجي ٿو. اسان جو 1 2 3 4 کان وٺي 10 تائين نمبرس آهن، وري 1 کان وٺي 10 تائين نمبر آهن. جيڪڏهن اسان انهن کي پاڻ ۾ پلس ڪنداسين 2 2 2 پلس ڪنداسين 4، 3 کي 3 سان پلس ڪنداسين 6، 4 4 8، 5 5 10، 6 6 12، 4 7 14، 8 8 16، 9 9 18، 10 10 20. يعني اسان جي هن 1 کان وٺي 10 تائين نمبرس کي ۽ پلس 1 کان وٺي 10 تائين نمبرس کي جيڪڏهن اسان پاڻ ۾ جوڙ ڪنداسين ته اسان جي 2 جي ٽيبلس ٺهي ويندي. وري جيڪڏهن اسان کي 3 جي ٽيبل ٺاهڻي آهي ته هن 1 ۽ 2 2 جي ٽيبل ۽ هن 1 نمبر 1 کان 10 نمبر کي پاڻ ۾ جوڙ ڪنداسين ته 1 پلس 2 ايڪول 3، 2 پلس 4 6، 3 پلس 6 9. اهڙي نموني سان چئن کي اٺن سان جيڪڏهن جوڙ ڪندو 12 ايندو، پنجن کي ڏهن سان 15 ڪندو ته هي اسان جي ٽن جي ٽيبلز اسان جي ٺهي ويندي. وري جيڪڏهن اسان کي 4 جي ٽيبل ٺاهڻي آهي ته هاڻي ان 1 کي ان 3 سان جوڙ ڪنداسين ته 4 جواب ايندو. وري ان 6 کي 2 سان جوڙ ڪنداسين ته 8 جواب ايندو. 9 3 کي جوڙ ڪنداسين 12 ايندو. 14 کي چئن سان جوڙ ڪنداسين 16 ايندو. 15 کي 5 سان پلس ڪنداسين 20 ايندو. اهڙي نموني سان اسان جيڪڏهن 3 جي ٽيبل ۽ 1 کان 10 تائين نمبرس کي پاڻ ۾ پلس ڪنداسين ته 4 جي ٽيبل ٺهي ويندي. ان کان پوء جيڪڏهن اسان کي 5 جي ٽيبل ٺاهڻي آهي ته 1 ۽ 4 ۽ 1 کي جيڪڏهن اسان جوڙ ڪنداسين ته 5 ايندو. وري 8 کي جيڪڏهن اسان 2 سان جوڙ ڪنداسين ته 10 ايندو. 12 پلس 3 15، 16 پلس 4 20. اهڙي نموني سان 20 پلس 5 25. يعني چئن جي ٽيبل ۽ ان ون جي ٽيبل کي جيڪڏهن اسان جوڙ ڪنداسين ته فائيو جي ٽيبل وجود ۾ اچي ويندي. اهڙي نموني جيڪڏهن توهان کي ڇهن جي ٽيبل ٺاهي آهي ته ان ون ۽ فائيو واري ٽيبل کي جيڪڏهن توهان جوڙ ڪندو ته اهو 6 ايندو. اهڙي وري ڏهن کي وري ٻن سان جيڪڏهن جوڙ ڪندو 12 ايندو. اهڙي نموني ڇهن جي ٽيبلز به وجود ۾ ايندي. ان طريقي سان توهان ڪيتريون ئي مختلف ٽيبلز ٺاهي سگهو ٿا.